إن الحمد نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته جماعة المسلمين. امروز هم که باشد بحر شما در بیان فرائض‌های نماز، یعنی چیزهایی که در نماز فرض هستند، اگر انسان به عذر اونها را دیده و دونسته یا قصدن باشد یا سهوا ترک کند، اگر نمازش فاسد می شود. به سمع شما انشاءالله که می رسونیم. به همه برادر و خواهران تقاضای بنده این است که این صحبت های ما میکنیم الحمدلله و المنه از دعوت و از خوبی خالی نیست. شما میتونین به یار و دوستان خود، به برادران خود بفرستین تا که در ثواب با همدیگر شریک باشیم. این مسئله های فروعی است. هر برادر، هر خواهر که یک سخن میفهمه انشاءالله که در ثواب این هم شما شریک میشین. الله متعال همه ما شما را در جاده اسلام مستحکم و استوار بگرداند. آمین. و امروز هم که باشد در از کتاب خلاصة المسائل این مسئله را بیان میکنم. بیان شرط های نماز. یعنی بیان کردن شرط ها، چیزایی هستند که در نماز اینها شرط هستند. با دقت گوش کنید عزیزان دل. مسئله 265. شرط های نماز 9 چیز است. 9 تا. اول پاک بودن از حدث اصغر و اکبر. بدن انسان پاک باشه. ای چی؟ حدث گفته یک چیز به نماز به خود رسوندن میگن. از حدث اصغر باشه. اصغر گفته خورده میگن. و اکبر یعنی از بیوضویی و جنابت. دو همه از حدثی را میگن. ای بی طهارتی و ای جنابت میگن. جنابت حکمی که هست کو همه را چی میگن؟ حدث میگن. چی اکبر باشه چی اصغر باشد، بدن مسلمان چی باشد؟ پاک باشه. دوم پاک بودن بدن. دوم چی باشه؟ پاک بودن بدن. بدن مسلمان هم باید چی باشه؟ پاک باشه. او در بالا اول چی باشه؟ اما حدثی که اصغر باشه اکبر باشه چی باشه؟ باید چی لباسش باشه چی بدنش پاک باشه. این یعنی با شرمته. دوم پاک بودن بدن. بدن هم باید چی باشه؟ یگان بدن نمازگزار ای حدث اکبر یا اصغر آلوده نباشه. سوم پاک بودن لباس. سوم چی بوده است؟ پاک بودن لباس. لباس آدم نمازخوان هم باید چی باشه؟ پاک باشه. انسان وقتی که به نماز میسته باید که لباسش هم چی باشه؟ پاک باشه. همچنین که الله متعال چی میفرماید از سعی زبیلا و ثیابک فطهر. شما وقتی که به نمازخانه شروع میکنید باید که لباسون چی باشه؟ طاهر باشه. چهارم پاک بودن محل نماز. همون جایی که نماز میخونه باید چی باشه؟ پاک باشه. در همون جایی که نماز میخونه همون جای نمازتون هم چی باشه؟ باید که پاک باشه. پنجم پوشیدن عورت. پنجم چی بوده است؟ پوشیدن عورت. عورت مرد ای تای ناف تا تای زانوشه. مذهب امام شافعی از بالای ناف تا بالای زانو را میگیره. به هر حال ای تای ناف تا تای زانو را برای مرد همیقه فرض است. ای شکم ای پشتی را پوشوندن سنت است. لیکن همی بگیم که ای ناف تا تای زانو را فرض است. اگر همیقه ای مرد همی ای تای ناف تا تای زانو را اندک در نماز اگر دیار شوه، مقدار یک 3 بار سبحان رب الاعلی گفتند اگر دیار شوه، نماز انسان چی میشوه؟ فاسد میشوه. ای زن کلی بدنش مگر دستش روش. همین دستش بگیم که ای این می قاق ایم چلیکو بالا ای قاق همی چی میگن این قاقی دست بگیم کمتر بالاتر همین قاقی دستاش ای بندی دست ای جونه همین قاق ای چلیکو بالاش کمتر همین قاقش روش فرض نیست دیگه. همه بدنش زن چه فرض است. در باره پا اختلاف های. بعضی هم میگن که فرض است، بعضی هم میگن نه ای بجلک پایون فرض نیست. به هر حال زن فقط روش همین دستاش فرض نیستن دیگه همه بدنش فرض است. یک مسئله مهمی است اینجا میخواهم به برادرها و به خواهرها
برسانم انشاءالله که نوار گوش میکنن، میفهمن که تو چقدر اندازه را این نوار ضروری است، به همدیگر میفرستند. این عورت پوشیدن در نماز فقط توقع فرض نیست برادران. امروز اکثریت هسته که در هر جا کار میکنید، در کامناتایی که 5-6 کسه مردا خواب میرن، بعضیش میگه چی فرق داره، میگه ما دبری او خواب نباشم که کراوتی ما جدا هسته تای ترسیک میکنه خواب میره. ایش هم حرام است برادران، فراموش نکنه. حتی پیغمبر گفتن در درون حمام وقت بدن مظهر میشویم، در همون جمع باید که ما عورت داشته باشیم. و علیکم السلام و رحمت الله و برکاته دوستان. حتی رسول الله گفتن در درون حمام چیکار کنیم؟ رسول الله صلی الله علیه و آله گفت در همون درون حمام هم، در هم درون بانی هم اگر از الله حیا کنی، همون جمع زیبنده است که در همون جمع چی کنی؟ حیا کنی در هم درون بانی هم. چی برسه امروزه در ملک غربی بچه‌ها کار میکنن، در یک کمونه 5-6 کس نگاه منی تای ترسیک میکنن، میگه که این گرمای هم تمیشه. نعوذ بالله، حرام است برادران. این می تا پگویرم تا تای ترسی خواه میره، گویا که زنا کردگی، گویا که عرق خوردگی. حکمش یکه، چگونه که عرق حرام است، سطر عورت چی بگیم آشکار کردن هم حرام است. هر کسی سطر عورت میکنه اون هم رنگ همون زنا و عرق گناه میگیره. ایرا فراموش نکنه. فقط در همون پیش زن در خانه تنها میتونه که همون جمع در حالت خانه‌داری میگه چکنه میتونه، لکن در پیش کودک زن کودکات هم لیج باشی اینجا هم درست نیست. همه را فراموش نکنی برادر. در ملک غربی که کار میکنه همونجا هم سطر عورت رعایت کنی. شورتیک های دراز سنتی هستن، از همون استفاده بری. فهمیده؟ پنجم پوشیدن عورت بوده است. عورت ها فهمیده. عورتی بگیم که با عورت هم برادر، اگر مقصد نه که بروگ میپشه که خشتکش دریدگیه، در سبحان رب العظیم همون مقدار 3 سبحان رب العظیم، اگر همون خشتک تو هم کلون دریدگی بود، مقدار 3 سبحان رب العظیم هم ایستاده که همون خشتک تو توف اولا تو کی توف نماز تو فاسد میشه. یا بگیم که همون سجده کرده که مایکت و بالا رفت، مقعد تو توف، مقعد ای همون دمغازه را میگن، مایکت و بالا رفت، بعضی مایکای قگ میپشه پشتش میتوه. اگر ای همون نوف پایون مقعد کی توف، مقدار 3 سبحان رب العظیم که همونجا ایستاده، نماز تو چی میشه؟ فاسد میشه. پنجم چی بود است؟ پوشیدن عورت. ششم رو آوردن به طرف قبله. ششم چی بود است؟ رو آوردن به طرف قبله. به طرف قبله هم رو آوردن فرض است عزیزان دل، فراموش نکنید. ولی بسیاری ها هستن میگه که به طرف بخونیم میشه. نه، او وقتی که به هر طرف بخونیم میشه که قبله را ندونی. وقتی قبله را دونیسی به طرف قبله خوندن فرض است برادران. اینا فراموش نکنید. یک مسئله و در اینجا با یک مسئله پیدا میشه که پیش وقت ما در بگیم که سمالیات ها و در پویز ها با کدام طرف میره هم طرف نماز میخوندیم، لکن امروزه علمای دیوبند هندوستان و پاکستان فتوا دادگی هستن که نمازی را که در سمالیات میخونه آمد خونه، به خاطر که قبله فرض است. اون به همون طرف فقط دلیل میگیرن که در اوجه حدیث اومدگی که سنت را پیغمبر به طرف قبله میخون، آخه به غیر قبله میخون. امروز که در هواپیما بگیم در پویز نمازایی که میخونی با وقتی مقیم کشیدی همون نمازا را با قضایی میخونی، لکن در او هواپیما حتمی خوندن در کره. در اوجا بگوی که این طور باشه که من دیم باره ای را بخونم اینجا من بخونمش درست نمیشه، نه، در اوجا میخونیش باز خونه که اومدی با میخونی. هفتم نیت کردن. هفتم نیت هم در نماز چیه؟ فرض است. همین نیت به قلب است. این با زبان گفتن این بدعت حسنه ده میدونه، بدعت حسنه ده میدونه با زبان، به خاطر که در یگام جا از بگیم که پیامبر از سلف صالح آمدگی نیست زبان با زبانیت کردن، فقط به قصد دل آمدگی. امروز که ما که کم عقل کم علم جاهل که هستیم، از دین که دور هستیم، به خاطر مجتهدای معاصر حاضره گفتن که با زبان نیت کنه خوب است. همون را با دل نیت کردن چیه؟ فرض. هشتم تکبیر تحریمه، یعنی در اول نماز الله اکبر گفتن. هشتم چی بود است؟ تکبیر تحریمه. در اول نماز الله اکبر گفتن چیه؟ فرض است. نهم شناختن وقت. نهم شناختن وقت هم چی بود است؟ فرض بود است. امروز اکثریت حالی وقت نرسیده های
намоз мехонанд. бародаро, намози пешин ба худ вақт дора, намози аср ба худ вақт дора. дар ҳадисе ки Абдуллоҳ ибн Масъуд разияллоҳу анҳу ривоят мекунад, мегӯяд пеши расули худо саллаллоҳу алайҳи ва саллам омадам, нишастам, гуфтам: ё расулаллоҳ, беҳтарин амале ки ӯ назди Аллоҳ маҳбуб аст кадом амал аст? гуфт: ассалоту фи вақтиҳо. беҳтарин амал, маҳбубтарин амале ки назди Парвардигор ӯ бо қадр, бо манзилатай амале аст ки инсон намоза дар вақташ бихонад. ҳар намоза кӯшиш кунед дар вақташ бихонед. вақташ дар омада намоза нахонед. нуҳумаш чӣ будааст? шинохтани вақт будааст. анаки дар дигар масъала. масъалаи 266. агар дар вақти намоз хондан 1/4 аврат намозгузор бараҳна буд, намоз ҷоиз нест. ҳамдӣ аз ҳамин 4 ҳисса 1 ҳиссаи либосат ки бараҳна кишид, намоза чӣ меша? Фосид меша. мақсад чӣ бигем? мақсад ки ҳамун пушти мард ки тоф, ҳамун қайтоф ки ай 4 ҳисса 1 ҳиссаш метова. 1 ҳиссаш метова. миқдори 3 субҳон раббил азим ҳамонта ки истод, напӯшидаш, намоз чӣ меша? Фосид мешавад. масъалаи 267. аврати мард аз зери ноф аст то зери зону. ина диде? аз зери ноф то зери зону. яъне худ ноф аврат нест ва ҳарду зону аврат аст. ноф да аврат намедирояд, локин зону аврат аст. ва аврати зан ҳамаи бадани ӯст магар рӯ ва ҳарду дасти он то маҷи ва ҳарду пой то гила. ина диде? ҳама масъалаҳорам омад. аз зан чӣ будааст? ҳамаш аврат будааст магар рӯш, ҳарду дасти он то маҷи даст. маҷи ҷои камтар каҷ меша, амро мегӯям. ва ҳарду пойш то гила. гила гуфтам буҷилаки поро мегӯянд. ҳамин қаш фарз нест. га ҳамаи бадани занам фарз. мӯҳош агар андак битова, намозаш фосид мешавад. зана фаромӯш накунед. масъалаи 268. духтарчаи ноболиғ агар дар вақти намоз хондан сари он бараҳна шуд, намозаш ҷоиз аст. локин духтари бигем ки ҳоли ба болиғат нарасидааст, мақсад 7 солаи 6 солаи сари лиҷ намоз бихонад, намозаш чӣ мешавад? Дуруст мешавад. масъалаи 269. агар бар бадан ё либос наҷосате часпида ва чизе ки бо он наҷосатро дур кунад мавҷуд набуд, намоз бо он либос аз бараҳна хондан беҳтар аст. дар як деҳаи ҳастӣ, дар як бигем кӯҳ пуштаи ҳастӣ, як ҷои белибосе ҳастӣ ки либосат мехезӣ бенамоз аст ё наҷосат олушта аст, ҳайрӯ дигар ҳеҷ либосе надорӣ, беҳтаре ки ба ҳамун либосат бихонӣ, айе бараҳна мекунӣ. масъалаи 270. агар тамоми либос наҷас аст ва ё камтар аз 1/4 он пок ва бақияи наҷас аст, дар адои намоз бо он либос ва бараҳна хондан мухтор аст, вале намоз хондан бо он либос беҳтар аст. ва агар 1/4 либос пок бошад, намоз хондан бо он либос воҷиб аст. локин мега дар ҳоле ки ҳамун либос ҳамаш наҷосат аст, мега дар иҷа ихтиёр дорад, буфораш бараҳна мекунад, буфораш ба ҳамун либосаш мехонад, локин мега ба ҳамун либосаш бихонад беҳтарай. локин ай 4 ҳисса 1 ҳиссаи либосаш тозаҳай покиза, яъне ай ҳамун 4 ҳисса 1 ҳиссаи ҳамун либосаш пок аст, дар иҷа шарте ки ба ҳамун либосаш бихонад, бараҳна накунад. масъалаи 271. агар касе дар мавқеи намоз хондан либос надошт, бояд намозро нишаста бихонад. ака гуфтем бараҳна ихтиёр дора бихонад, чӣ хеле мехонад? ҳамита чих меса мехонад, не нишаста мега бихонад. ва рукӯъ ва саждаро бо ишора адо намояд. рукӯъ ва саждаша ба ишора мекунад, мақсад рукӯъша яқа мена, саждаша камтар поинта мена, сажда дар замин мена. ва агар истода хонад, рукӯъ ва саждаро бо ишора адо кард, ҷоиз аст. локин ҳамун чухтонакиам хун, ҳамам рукӯъ саждаша чӣ мекунад? бо ишора адо мекунад. ҳамуи тар мақсад саждан вақте чих ки хун, ҳамун чихтам чикор мекунад? Ба имом ишора мехонад. ита ба замин ба сажда намерава ки ҳама олатош бидова. локин ҳамун шиштагиам чикор мекунад? Ишора мехонад. ки ҳамун нишастам ки хун чикор мекунад? ҳамун дастоша дар болои олатош мемонад. вақте ҳамун нишаста ки хун, дастоша дар болои олатош мемонад, ба имом ишора мехонад. масъалаи 270. агар дар мусофират ба андозаи об дошт ки ё бояд вузӯ бигирад ва ё наҷосатро дур намояд, дар ин сурат ба миқдори обе ки дорад наҷосатро бишӯяд ва барои намоз таяммум бигирад. локин чикор мекунад? ин қаг обе дорад ки агар ба ҳамои қаг об агар чикор кунад? таяммум агар тоҳрат кунад, ӯ наҷосат мемонад. агар ба ҳамун ҷо наҷосата бишӯяд,
طهارت کن میتونه. میگه بشو همون جای نجاست و بشو، لکن برای نماز چیکار کنه؟ ای جای طهارت تیمم کنه. مسئله 273 شد که وقتی ظهر تمام شده و این وقت عصر بوده است، نماز ظهر را قضا نیاورد و همچنین ظهر آن کامل و جایز است. یک انسان نماز ظهر را چیکار کرد؟ وقتی خوند. یک آدم اومد گفتش که هی نماز ظهر چیکار کرد؟ بر وقت قضا شید، روز عصر. میگه عادش نکنه، به خاطر اون قضا کشید دم جای قضایی میشه. میگه عادش نکنه، میگه جایز میشه، یعنی وقتی نمیشه و قضایی سو میخوره. مسئله 274 اگر کسی نماز خوند و بعد از معلوم شد که هنوز وقت اون نماز داخل نشد، اون نماز جایز نیست، باید دو مرتبه بخواند. لکن یک آدم اور بود، شما خوند یک اور، یعنی مشید که نگاه کرد که افتا ول نشسته است، شامش ایسر بخونه. مسئله 275 به زبان نیت کردن لازم نیست که به قلب همین قدر اراده کردن که میخواهم نماز را بخونم کافی است، به همین قلبش اراده نمیشه. و به زبان نیت کردن اینقدر گفتن نیت کردم ادای نماز 4 رکعت فرض ظهر یا عصر یا گفتن کافی. لکن به زبان چند قدر شرطه، هم قبل که فرض پیشین 4 رکعت فرض پیشین یا 4 رکعت عصر، 4 رکعت فرض عصر یا 3 رکعت فرض نماز شام، همین قبل کفایه میکنه به زبان. مسئله 276 اگر در قلب نیت ظهر را و بر زبان نماز عصر را مثلا جاری شد، اشکال ندارد و نمازش صحیح است. یک انسان چیکار میکنه؟ یک انسان به زبانش چیکار میکنه؟ یک انسان به زبانش نیت نماز پیشین میکنه، در حالی که باید که نماز عصر کنه. نیتش چیه؟ نماز عصر. به زبانش نیت ظهر کیسه است، نمازش درست میشه. شرط قلب این زبان نیست. مسئله 277 اگر به فراموشی به جای 4 6 و به جای 2 3 گفت جایز است. به جای 3 رکعت میگفت یا 4 رکعت گفت، مثلا 3 رکعت فرض نماز شام میگفت که 4 رکعت گفت، یا به جای 4 رکعت 3 رکعت گفت، اشکال نداره. مسئله 278 اگر کسی چند نماز قضا شد و اراده نمود که قضایی به جا آورد، باید وقت را در نیت تعیین نمودن اینجوری نیت کند که مثلا نیت کردم ادای نماز 2 رکعت فرض اولی بامداد یا 4 رکعت فرض اولی ظهر، و اگر مطلق فرض را نیت کرد جایز نیست. ندیده بسیاری ها از این مسئله ها سوال میکنن اگر که قضایی گذشته داره چند تا شرطه، همین شرط مهمه که چی بگه؟ شرط مهمه که هم قبل که ادای مقصد ادای آخری نماز پیشین، 4 رکعت فرض قضای ادای آخر نماز پیشین یا 4 رکعت فرض آخری عصر، آخری شام، همو وقتاش چیکار کنه؟ معین کنه. مقصد آخر همین روزه را همین روزه همین ها را میگه شرطه که بگه. اگر مطلق فرض پیشین فرض بوندو تنیت کرد میگه جایز نیست. مسئله 279 اگر کسی نماز چند روز پای در پای فوت شد میخواهد قضا آورد، باید وقت خواند یا این چنین نیت کند؟ نیت کردم قضا آورم 2 رکعت فرض بامداد شنبه یا یک شنبه رو مثلا، و اگر نماز چند ماه یا چند سال فوت شد همین قدر گفتن 2 رکعت فرض اول بامداد یا 4 رکعت فرض اول ظهر یا عصر کافی است. یک ماه قضا کرد یا یک ساله قضا کرد، اول پیشین اول بامداد اول خفتن بگه، همین تایم بگه فرض اول بامداد، قضای فرض اول بامداد، قضای اول پیشین، همین بگه کفایه میکنه. مسئله 280 در نمازهای سنت و نفل همین نیت کافی است که بگوید 2 رکعت سنت برای خدا. در نمازهای سنت چی؟ 2 رکعت نمازهای سنت و نفل همین نیت کافی است که بگوید 2 رکعت نماز، همین 2 رکعت نماز یا 4 رکعت نماز از برای الله بگه، یا 2 رکعت سنت هم بگه، هیچ اشکالی نداره. در نماز تراویح بهتره که بگوید 2 رکعت نماز سنت تراویح. لکن در سنت تراویح میگه بهتر خوبتر همیه که بگوید که این سنت تراویح هسته. این بود چند مسئله در بیان فرضهای درونی نماز بگیم، فرضهای درونی و بیرونی نماز. در اینجا صحبت خود را به پایان میرسانم. از همه یک و یک شما امید دارم که در گوش کردن این و با یار و دوستان خود تقسیم کردن در این صحبت ها با ما شریک شدن انشاءالله کوتاهی نمیکنید، به خاطر که این صحبت های ما میکنیم همش از محبت، اخلاص، ایمان و
مسئله و فروعاتی و فقهی هستند، یگان گپای بیهوده نیست. انشاءالله هر برادر هر خواهری که گوش میکنه الله متعال سعادتمند دایره نصیبش میگردونه اگر به اخلاص گوش کنه. الله متعال همه ما و شما را تا صحبت های آینده در عصمت پناه خودش نگه بداره و از الله مهربان همیشه خواهان هستم که ترس خچه در دل ما زیاد بگردانه و همیشه ما را از عقیده های کفر، از عمل های شرکی، از بی علمی و بی سوادی و جاهلی و گمراهی و زلالت ما امتای درمانده را پروردگار مهربان هدایت به راه راست کنه. پروردگار مهربان در هر کجا که باشیم از توفیق و از هدایت ما محروم نگرداند. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب